ڪاڏانهن ٿئي ڪم. مسن جهڙو يوٽيوب تي مان چينل کوليو، مسن جهڙا مون کي ويوز ملڻ لڳا، وري اهي مٿون ڪم ڪار اچي ويا. ڇا منهنجا اهي سبسڪرائبر سوچيندا عبدالرحمان عرف اي آر سنڌي چينل نٿو هلائي، چينل بند ڪري ڇڏيو؟ نه بابا نه، هرگز نه، هرگز ائين نه ٿيندو. ڪم ڪار اچي ويا آهن، هاڻي رائي ٿو مان لڻان. رائي کان پوء ڏسو ٿا دوستو ڪڻڪ بيٺي آ، ڪڻڪن جا بلا بارا اچي ويا آهن. دوستو ٽيم ڪونهي، تڏهن منهنجو هفتو ڏيڍ ٿي ويو آ ويڊيو نه موڪليو آ مان. اڄ ويڊيو ڪونه هيو، ڪم ڪار ۾ لڳو پيو هوم. چيم ته دوستن کي ٻڌائي ڇڏيان ته يار مان ڪم ڪار ۾ بزي آهيان، براء مهرباني منهنجي چينل کي اوهان هلايو پيا، اوهان ڏسو پيا، توهان دوستن جي وڏي مهرباني ٿيندي. منهنجا فني ويڊيو ڏسو ته اوهان جي وڏي مهرباني ٿيندي. بيهو بيهو، توهان سان مان ڪچهري ڪيان ٿو، هي مان کڻي اچان. دوستو توهان منهنجي چينل کي نه ڇڏينجو، هرگز نه ڇڏينجو، مان توهان سان ٻڌل آهيان. پر دوستو ڇا ڪجي، ڪم ڪار اچي ويا آهن، جي ڪري بزي ٿي ويا آهيون. هاڻي توهان دوستن کي منهنجي گذارش آهي ته براء مهرباني منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ جيڪا به منهنجي چينل تي ويڊيو پيا آهن انهن کي توهان ڏسندا رهو. جي مون کي ٽيم ملي ويو ته وري مان توهان لاء هڪڙو ڌماڪيدار فني ويڊيو موڪلي ڇڏيندم. تيستائين هن عبدالرحمان چاچڙ اي آر سنڌي کي ڏينجا اجازت. الله نگهبان ۽ منهنجي چينل کي ڪندا سبسڪرائب. مهرباني.